بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اتوار 26 صفر المظفر، پہلی تاریخ اڄ ستمبر دی۔ ستمبر جینکوں ستمگری آہدن، اڄ شروع تھی ڳئے وے۔ 18واں ݙیہاڑا ہے وے اڄ بدرہ دا۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کریندا میرے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ اڄ میں تہاکوں ݙو ویڈیوز ݙکھلیساں، ویڈیوز۔ انہیں کوں غور دے نال ݙیکھݨے۔ ہک دے وچ ساݙے معاشرتی رویے ہن جیڑھے نا، انہیں کوں اجاگر کیتا ڳئے۔ اساں دیس پردیس ہوں، اساں انہیں چیزیں دا خیال کائنی رکھدے۔ جیڑھی بلا ساݙے اندروں کھڑی ہے، او کتھائیں ودے رہوں دنیا دے کہیں کونے، او نکل نہیں سڳدی ساݙے وچوں۔ ݙوجھی ویڈیو جیڑھی ݙکھلیساں، ہک کوڑ ہے۔ کوڑ ہے، اعلیٰ درجے دا کوڑ ہے۔ اوندی تہاکوں ویڈیو ݙکھلیساں۔ لیکن اگر پہلی دفعہ آئے ٻیٹھو وکھری ڳالھ چینل دے اتے، تے اینکوں سبسکرائب کرو چا۔ ولا میں شروع کریندا پیاں اڄ دی ویڈیو۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔ جنہیں دوستیں میرے چینل کوں میری درخواست دے اتے سبسکرائب کر گھدے، میں انہیں کوں ڈھیر سارا خوش آمدید آہداں اور شکریہ ادا کرینداں۔ رحیم یار خان دا ماچھکہ علاقے دے وچ جیڑھا نقصان تھیا ہا پولیس آلیں دا، اوندے بارے تہاکوں ݙسا ݙتا ہاسے، تساں بے شمار ویڈیوز ݙٹھے ہوسن، سوشل میڈیا دے تھرو وی باخبر ہوسو پئے۔ اوندے وچ ہک نوجوان جیڑھا ہے نا احمد نواز، او ڈاکوئیں اوکوں یرغمال بݨا گھدا، اوکوں قید کر کے، اغوا کر کے اپݨے نال گھن ڳئے ہن۔ اوندی ولا ویڈیو آئی ہے، تہاکوں ݙکھلائی ہاسے، او ریکویسٹ کریندا پیا وزیر اعلیٰ کوں، ریکویسٹ کریندا پیا آئی جی پنجاب پولیس کوں کہ میݙا اتھاؤں ڳاٹا چھڑواؤ۔ اور او نوجوان نیکسٹ ڈے جیڑھا ہے نا، او چھٹ ڳیا ہا۔ ولا میڈیا دے اتے کیا آکھیا ویندا پیا، اے آپ سݨو۔ اہم خبر ہے، کچے کے ڈاکوؤں کی قید سے پولیس اہلکار کو بحفاظت بازیاب کرا لیا گیا۔ رحیم یار خان ماچھکہ کے علاقے سے ڈاکوؤں نے ایک پولیس اہلکار کو اغوا کر لیا تھا۔ ڈاکوؤں کی حراست میں پولیس اہلکار کی ویڈیو جاری ہوئی، جس میں وہ اپنی بازیابی کی اپیل کر رہا تھا۔ پولیس کی کامیاب حکمت عملی کے تحت مغوی پولیس اہلکار احمد نواز کو چھڑا لیا گیا ہے۔ کانسٹیبل احمد نواز کی بازیابی پر ورثاء میں خوشی کی لہر دوڑ گئی۔ میں پولیس دے پیجز دے اتے بے شمار ایسیاں پوسٹاں ݙٹھن کہ پولیس والے اپݨی جان دے اتے کھیݙ کراہیں ایں نوجوان کوں بازیاب کیتے، جبکہ حقیقت کیا ہے، او تساں ایں ویڈیو ݙیکھو۔ ہاں۔ یار، کھڑسو مورچے لاؤ نا۔ بھائی، بھائی۔ یار، مورچے نہ چھوڑو۔ میں یہاں پہ وجہ تو۔ ہاں۔ اے جن منہ لے بیٹھے ہوئے۔ اے ہک ایس ایچ او صاحب ہن، جنہیں کوں بھیجا ڳئے اوں نوجوان کوں گھنݨ دے واسطے۔ اصل دے وچ انہیں دا ہک آدمی رحیم یار خان جیل وچوں چھوڑیا ڳئے۔ ڳلکڑیاں پیندے کھڑن، ملدے وی کھڑن۔ اے ویڈیو ہے جیڑھی، اے پولیس دی چیک پوسٹ دے وچوں بݨی ہوئی ہے۔ تساں ݙیہدے پئے ہاوے کشتی دے اتے بندے آئن، اے ڈاکو ہن۔ او انہیں دے اوں نوجوان کوں نال گھدی ودے ہن۔ گھن کراہیں ولا انہیں اتھاں پچائے، اپݨا بندہ انہیں کنے گھدے نے، انہیں دا بندہ انہیں کوں ݙتے نے۔ ٻاہروں ونڄ کے دول کیا وڄائے نے، اساں جان دی بازی لا کراہیں، کھیݙ کراہیں، کامیاب حکمت عملی اپنا کراہیں، تے جیڑھا ہے اساں بندہ اپݨا بازیاب کروا آیوں۔ چلو بھئی، جیویں کر آئے ہو، اساکوں خوشی اے ہے کہ او احمد نواز جیڑھا ہے، او پیو ماء کنے ول ڳئے، گھر ول ڳئے، زندہ سلامت رہ ڳئے۔ باقی جیڑھا ہے نا، پیریں تے ہتھ رکھ تے جیڑھا کم کروا آیا، اوندا کریڈٹ گھنݨ دی کوشش نہ کیتی کرو۔ او ہر کہیں کوں پتہ ہے، تساں جتنی تکڑے ہیوے پئے، مطلب تھوڑا جیہاں کہیں ویلے سچ الا گھدا کرو۔ ݙوجھی ویڈیو میں تہاکوں ݙکھلیندا پیاں، اے ویڈیو دبئی دی ویڈیو ہے۔ ایکوں تساں ݙیکھ گھنو، ولا ایندے اتے ڳالھ کریندوں۔ اوئی، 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 اوئی۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ No, qué peligro. Uno va a terminar en el piso de todo. No, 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 no. No, te lo dije. Video تساں ݙٹھی ہے وے، اے ہن اساݙے اندر جیڑھے بلائیں کھڑیاں تھیاں نا، اے انہاں دا بیسیکلی اظہار ہے۔ ہݨ ݙو نوجوان ہن، او کوئی رستہ یا کراس کرݨ دے اتے ہک ٻئے نال تکرار کریندے پن، اتھاں الجھدے پن ہک ٻئے دے نال، ہیلمٹ وغیرہ تاں پاتی ٻیٹھن، ہݨ سݨ تاں کوئی نہیں سڳدا، گاڑی چوں کیمرہ انہیں کوں ریکارڈ کریندا پئے۔ بالآخر کاوڑ جوان ماری اے، اوں شودے کوں سٹیس تلے، تے بعد دے وچ او اڳوں تے تھئے۔ ہݨ ایہے رویے، ایہے چیزاں ݙیہدا ٻیٹھے ہر کوئی۔ اے ویڈیو جیڑھی ہے نا، اے کل پرسوں دی وائرل ہے۔ او جوان دا کم تھی ڳیا ہوسی ہݨ تک، کیونکہ پاکستان نہیں، دبئی ہے۔ اوندے نال جیڑھا کجھ قانون آہدے، او تھیندا پیا ہوسی یا تھی ڳیا ہوسی، یا سائیں ہوریں اپݨا پاکستان آئے ٻیٹھے ہوسن۔ جیڑھے ویلے انہاں روییں کوں، انہاں چیزیں کوں دنیا نوٹ کریندی ہے، ولا اساں چیکدوں کہ سئیں ساݙے اتے ݙیکھو سئیں، ایویں خوامخواہ دے ایہے کر ݙیندن، اساں نہیں کہیں سے کریندے۔ جبکہ حقیقت اے ہے کہ ٻہوں ساریاں خرابیاں جیڑھیاں اساݙیاں اتھاں معاشرے دے وچ پاتیاں ویندن، او اساں اپݨے نال چا کے او تائیں ویندوں پئے، اتھائیں او زہر تھی ویندن ساݙیاں۔ جبکہ اتھوں دے رول مختلف ہن، او ملک ٻیا ہے، اتھاں قانون ٻئی طرح دا ہے۔ اے اتھوں والی ڳالھ کائے نہیں جو چار پیسے ݙے کرائیں یا کہیں دی سفارش کروا کرائیں نکتھے ہوسوں۔ اتھاں کوئی کرائم کیتے وے، اونکوں سمجھ کرائیں، سوچ کرائیں، تہاکوں قانون دے مطابق سزا ملݨی ہی ملݨی ہے، اوندے وچ ٻئی کوئی ݙو رائے کائے نہیں۔ ہݨ ہونکوں آکھیجے ادا، توں چھوٹی جہیں کاوڑ دے راہ دے اتے اپݨا مستقبل برباد کر کھڑیں، اتھاں چار پیسے کمیندا کھڑا ہویں، گھر چلدا پیا ہوسی تیݙے آسرے دے اتے، تیکوں کہیں سیاݨا آکھݨا ہے؟ ایں واسطے اسلام نے وی غصے کوں حرام قرار ݙتے، تے اونویں سیاݨے ہی آہدن کہ صحت واسطے ٹھیک کائنی ہوندا۔ بعض اوقات تہاݙی معیشت واسطے ہی غصہ جیڑھا ہے او ٹھیک نہیں ہوندا۔ اے ہݨ لحظے دی کاوڑ ہے، ہیں کوں اگر برداشت کر ونڄے ہا، اگنور چا کرے ہا، تے روزی کریندا کھڑا ہوویں اڄ۔ جیڑھے ویلے کوئی لکھدے نا، اے ݙیکھو پاکستانیاں دے رویے نوں، اوں ویلے ݙکھ تھیندے۔ اوں ویلے تہاݙے پورے ملک دا ہک چہرہ ہے جیڑھا او دنیا دے سامݨے پیش تھیندا پیا ہوندے۔ اے نہ کیتا کرو، پرائے ملکیں دے وچ خاص کر نہ کیتا کرو۔ چلو گور دے اتے گدڑ ہی تکڑا ہوندا ہے، اتھاں جیڑھا کجھ کرو کجھ برداشت تھی ویسی، اتھاں پرائے پتر تہاکوں نہیں چھوڑیندا۔ میں دعا منگداں کہ اللہ ساکوں صراط مستقیم تے چلݨ دی توفیق ݙیوے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے، جیندے ہوسوں کل ولا ملسوں ہک وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔